بسم اللہ الرحمن الرحیم۔ پلیں چاروکاں، اے جاگہ کہ ما کار کنگا ایں، اے مچے کانزگیں تریں، اور اشی ما بنائینیں کٹاکوک۔ کٹاکوک کہ یک کلونا اے بیتے، اور اشی گونڈو توار گیجاں، تو اشی نام کٹاکوک ایں۔ اور اے چون بنیتے، ما شمارا مکمل اشیا سکاریناں۔ اور اشی نام ایں ڈیڈ اسٹک ٹوائے، انگلش ءَ ما گوشنے، یعنی مچ ءَ یا کہ ہما درچکا چہ مچ گوشنے، چمائی ءَ چہ بنیتے۔ تو بالکل سادہ ایں طریقہ، ایشی کمو تراش ءَ کناں سیدھا۔ او ایشی ءَ چہ رند ما پدا ایشی ءَ ہما حساب ءَ کٹائی کنیں، جیسا کہ انوں ما ایشی ءَ کٹائی کنگا ایں۔ او ایشی ءَ چہ رند ما بالکل ایشی ءَ تراشیں کنیں سیدھا۔ وقتی کہ ما سیدھا کو، ایشی ءَ ما چدا چہ توکاں توک ادا تل کنیں۔ چو کہ شما گندگا اے، ما ایشی ءَ ادا تل کنیں۔ پدا ادا ایشی ما پدا اے دیمی تک ءَ زوریں۔ توک ءَ زنڈتر بیتیں، بغلانی لاگرتر باں تاکہ توار بکن شری سرا۔ بالکل آسانی سرا ایشی شما بنائینت کت کنے، وتی چکانا دات کت کنے، تاکہ ہما مچ ءِ کانزگ ءِ دورا آ ایشی ءَ لیب بکناں۔ و ایشی ءَ ادا پارک کمو صاف بکنے تاکہ شری سرا توار بکن۔ نوں ما شمارا ایشی پدا توار گیجیں دئیں۔ ایشی بنتا۔ اے چیزیں شرمندیں چاروکاں شما گندگا ایتے۔ امید ہے کہ شمارا پسند بوتا۔